السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙی ہوسٹ کائنات ملک تے تساں ݙیہدے پئے ہو پروگرام ڳالھ مہاڑ۔ تے اڄ ساݙے نال جیڑھی مہمان شخصیت موجود ہن، ہنہاں دا ناں ہے تہمینہ دلشاد صاحبہ، اے ڈپٹی ڈائریکٹر سوشل ویلفیئر راجن پور ہن۔ آؤ ہنہاں کولوں پچھدے سے کہ اے اتھاں سوشل ویلفیئر، عوام دی بہبود واسطے کیا کم کریندا پئے اور اڄ کل ہنہاں دے کیڑھے کیڑھے پروجیکٹ جیڑھے ہن چلدے پئے ہن، جیندی وجہ نال عوام کوں کتنا فائدہ پہنچدا پئے۔ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ٻہوں شکریہ کائنات۔ ساݙے تکر جیڑھے ادارے چلدے پئن، سب توں اہم ادارہ جیڑھا ہے صنعت زار ہے۔ اے ساݙی ݙو تحصیلیں چلدا پئے، راجن پور تحصیل چلدا پئے تے ݙوجھا جیڑھا ڄام پور تحصیل چلدا پئے۔ اے غریب بچیاں کوں، انہیں کوں سلائی کڑھائی سکھائی ویندی ہے تاکہ او اپݨی جیڑھی محنت مزدوری کریندن یا سلائی کڑھائی دے ذریعے اپݨا کما سکن۔ اور ایندے علاوہ میڈیکل دے ݙو پروجیکٹ چلدے پئن، ہک راجن پور، ہک ڄام پور اچ۔ او وی غریب لوگاں کوں، مستحق لوگاں کوں، انہیں کوں دوائی ݙتی ویندی ہے، انہیں دی فری آف کاسٹ۔ ایندے علاوہ ٻیا ساݙا دارالامان ہے، جتھاں کہ پناہ ݙتی ویندی ہے عورتیں کوں جیڑھیاں کئی مصیبت اچ گھریاں ہوئیاں ہوندین۔ سارے اے سارے، اور ایندے علاوہ معذور لوگیں واسطے بورڈ، میڈیکل بورڈ ہوندے اور انہیں دی ہک کمیٹی بݨی ہوئی ہے جیندے ذریعے انہیں کوں امداد کیتی ویندی ہے، انہیں the requirement دے مطابق نا، انہیں دی ضروریات دے مطابق۔ اور ایندے علاوہ اساں ایز اے سوشل ورکر اساں سارے کم کریندے رہ ویندے سے، جیویں فلڈ آ ویندے، ساݙیاں آرگنائزیشناں ہوندین رجسٹر ساݙے ایکٹ دے مطابق، او وی فلاحی کم کریندے رہ ویندن، جیڑھا این جی اوز ہوندیاں، جیویں آئی کیمپ وغیرہ لیندن۔ ایندے علاوہ ٻیا انوائرمنٹ they اُتے پودے لاوݨ، اے سارا کم او کریندے رہ ویندن۔ اور ساݙی پوری کوشش ہوندی ہے کہ بھئی اساں جیڑھا ساحل آندے اوندی، اگر او ضرورت مند ہے، اوندی پوری پوری امداد کروں اور پوری کوشش کریندے سے۔ اور ایندے علاوہ اساں پوری کشمیر دے حالات دے مطابق وی انہیں دے نال ایسے، ڈینگی دی اویئرنیس سیشنز جتنے تھیندے پئن، اوندے وچ ایسے، کلینلیس پاکستان وچ اساں انہیں دے، سارے آرگنائزیشن ساݙیاں نال ہن، اساں وی نال ہیں، ساݙے سارے ادارے نال ہن۔ اچھا، سوشل ویلفیئر دا بیسک جیڑھا نا مقصد کیا ہوندے؟ مطلب ادارے دا مقصد کیا ہے؟ ایندے ناں کنوں ہی ظاہر ہے کہ فلاح و بہبود، لوگیں دی فلاح بہبود، اویئرنیس ݙیوݨ ساݙا مین مقصد ہوندے کہ بھئی لوگیں کوں اگر پتہ کائنی کہیں چیز دے بارے اچ، اساں اوندی اویئرنیس ݙیوں۔ جیویں ڈینگی ہے، اوندے بارے اچ لوگیں کوں پتہ کائنی اے کیا ہے، ایندے اقدامات کیا ہن یا اے کیویں ظاہر تھیندے یا ایندی حفاظت کس طرح اساں کرݨی ہے سے نا، کہ حفاظتی تدابیر کیا ہن۔ اساں انہیں کوں آگاہ کریندے سے بھئی تساں اپݨا پاݨی وغیرہ جمع نہ رکھو، اگر پاݨی دی ضرورت ہے، کیونکہ ساݙا ایسا علاقہ ہے راجن پور جتھاں کہ پاݨی بھر کے گھر آیا ویندے نا، بندہ پاݨی بھر آندے۔ اوندے وچ اساں اے کریندے سے کہ بھئی او تساں ڈھکݨ ݙے کے رکھو، ایویں نہ رکھو۔ ایویں جیڑھا ہے اوندے اُتے صاف پاݨی دے اُتے ڈینگی پلدے۔ ایویں چھتیں کوں صاف رکھو، اپݨے گھر کوں، گملے کوں، ہر جگہ، یعنی کہ اوندا جیڑھا ٹائم ہے او وی ݙسیندے سے۔ سارا انہیں کوں اساں پوری کوشش کیتی پئے سے کہ بھئی ہر طرح دی سہولت جیڑھی ہے انہیں کوں ݙتی ونڄے۔ اچھا، جیویں تساں ذکر کیتے منی صنعت زار دا۔ جی ہاں۔ تھوڑا جیہا ساݙے ناظرین کوں ݙسیسو کہ منی صنعت زار کیا ہے، اوندے وچ کیا تساں خواتین کوں کیا سکھیندے ہو؟ اچھا، صنعت زار وچ جیڑھا ہوندے، مختلف ٹریڈ چلدن۔ ساݙا پارلر دا وی سسٹم ہے، ایندے علاوہ کمپیوٹر we سکھایا ویندے بچیاں کوں، غریب بچیاں کوں۔ ایندے علاوہ سلائی کڑھائی وی سکھائی ویندی ہے بچیاں کوں کہ او اپݨی روزی کما سڳن، خود کما سڳن۔ اچھا، ایندے علاوہ تساں ذکر کیتے کہ انہاں افراد کوں میڈیسن دیاں، ادویات دیاں مفت فراہمی، او کیڑھے پلیٹ فارم کوں تھیندے؟ اچھا، او میڈیکل سوشل پروجیکٹ ہوندے ساݙا، اوندے وچ اے ہوندے کہ بھئی استحقاق فارم کمیونٹی کنوں بݨوا کے آندے، انہاں دا جیڑھا چیئرمین ہوندے، اوندے کولوں، اور او درج کر ݙیندے کہ بھئی اے بندہ جیڑھا ضرورت مند ہے، میݙے علاقے دا۔ زکوٰۃ دا سسٹم ہے، زکوٰۃ دا سسٹم ہے، زکوٰۃ دے ذریعے انہیں کوں اساں دوائی ݙیندے سے۔ صحیح۔ تے کوئی پیغام؟ ساݙا بس اساں جیویں اساں راجن پورے کوشش کیتی پئے سے اپݨی دھرتی واسطے، اور ساݙے مختلف لوگ ساݙی سپورٹ we کریندے رہ ویندے ہن۔ اساں انہیں دی کوشش کریندے سے کئی ڈونر، لائک اتھوں the local level the ہووے تاکہ او ہیلپ کرے کئی بندے دی، جیویں ضرورت مند کہیں دی چھت کینی، او ساݙے کنے کوئی پروجیکٹ کینی بھئی چھت کینی، تے اساں ولا کہیں کوں ریکویسٹ کریندے سے بھئی اے بندہ ہے، تے اساں اونکوں ویریفائی کریندے سے کہ آیا اے غریب ہے، پورا ونڄ تے فزیکلی چیک کر کے بعد وچ اوندی ہیلپ آؤٹ کریندے سے۔ اس طرح دیاں ضروریات جیڑھے ہن نا، کوشش کریندے سے۔ جیڑھے لوگ ایندے چ شامل تھیوݨ چاہندن، فراخ دلی نال او تھیندن، جیڑھے نہیں افورڈ کر سڳدے یا نہیں بھر سڳدے قیمت، او چپ کر ویندن۔ اساں رابطہ کریندے سے، ساݙے کنے فلنتھراپسٹ the list بݨی ہوئی ہوندی ہے، رابطہ کریندے بھئی اے مسئلہ تساں خود ݙیکھو چا چل کے۔ ٹھیک ہے۔ ہاں، میڈم تہمینہ دلشاد دیاں ڳالھیں سݨین وے، ڈپٹی ڈائریکٹر سوشل ویلفیئر ہن، بڑے سوہݨے انہیں ڳالھیں کیتے ہن اور ݙسایا کہ محکمہ سوشل ویلفیئر اتھاں راجن پور دے وچ کیا کیا، عوام کوں ریلیف ݙیوݨ واسطے کیا کیا اقدامات کریندا پئے۔ اور اتھاں میڈم نے بڑے خوبصورت انداز نال جیڑھے نا پورے ڈسٹرکٹ دی این جی اوز کوں کور کریندن، مخیر حضرات نال رابطے چ رہندن اور جتھاں ڈس ایبل لوگ ہن انہاں واسطے اتھاں جیڑھے نا او ہک کمیٹی جیویں ݙسایا نے بݨا تے انہاں کوں سرٹیفکیٹ جاری کریندن تاکہ اڳوں تے او اپݨی زندگی کوں سفری کارڈ وی بݨدے پئن۔ تے ایویں ہی مطلب صنعت زار دا ذکر کیتا ہے انہاں نے، ایویں ہی مطلب پیشنٹ ویلفیئر سوسائٹی دا وی ذکر کیتا ہے۔ تے ٻہوں خوبصورت اے جیڑھے نا کم ہن محکمہ سوشل ویلفیئر دے تھرو تھیندے پئن، اور اللہ تعالیٰ انہاں کوں مزید ہمت ݙیوے۔ اور اتھاں دے مخیر حضرات جتھاں وی ہن، اے آواز سݨدے پئے ہوسن، یقیناً او میڈم تہمینہ دلشاد نال ضرور رابطہ کرن اور اپݨے، اللہ تعالیٰ نے اگر انہاں کوں جتنا ݙتے اوندے چ اپݨا حصہ ضرور شامل کرن تاکہ دین دنیا چ اور آخرت چ انہیں دی بھلائی تھیوے۔ تے ہندے نال ہی فور پلر سرائیکستان ٹی وی توں کائنات ملک کوں ݙیسو اجازت۔ زندگی نے وفا کیتی تے ول حاضر تھیساں۔ اللہ حافظ۔